بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ وري اسان توهان جي خدمت ۾ هڪ نئين دلچسپ قصي سان حاضر آهيون. اميد ته توهان کي ضرور پسند ايندو. دوستو ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙو بادشاهه هو. بادشاهه ته پاڻ الله هئا پر هي به ڪوڙي دنيا جو هڪڙو فاني دنيا جو بادشاهه هو. هن بادشاهه جو نالو هو جمڙو بادشاهه. جمڙو بادشاهه. پر هي بادشاهه ڏاڍو هڪڙو عجيب قسم جو بادشاهه هو. بادشاهه جو هڪڙو شوق هيو جو بادشاهه ڇا ڪندو هو جو روز شادي ڪندو هو. روز شادي ڪندو هو بادشاهه. پوء جيڪا به زال پرڻبو هو ان کي هڪ رات پاڻ وٽ رهائي صبح جو ان ويچاري کي ماري ڇڏيندو. بادشاهه هيو، ظالم اڳيان زاري آ، ڏاڍو هيو. رعيت ويچاري بيوس هئي. پوء ماڻهو ويچارا ائين سمجهه پيا ڇرڪندا ها ته ڪنهن ڏينهن ڪنهن غريب جو وارو ٿو اچي، ڪنهن کي دانهن ڏين. بادشاهه ڪيئي ويچاريون بيگناهه ائين مارائي ڇڏيون. پنهنجي هڪڙي شوق خاطر ڪيتريون ويچاريون ائين بيگناهه هن مارائي ڇڏيون. هڪڙي دفعي بادشاهه صبح جو اها راڻي ماري، زال ماري، وري نئين شادي ڪرڻ لاء پئي ويو. نئين شادي ڪرڻ پئي ويو، واٽ تي هليو ته هڪڙو کوهه هجي، ڏٺائين ته کوهه تي هڪڙيون ٻه ڇوڪريون بيٺيون آهن پاڻيء جي لاء. نوجوان ڇوڪريون هجن، اهي پاڻيء لاء بيٺيون. اهي ڪو اتي پاسي ۾ هڪڙو ڪو ٻڪرار هيو، ان ٻڪرار جون ڌيئرون، اهي ڇوڪريون ٻئي پاڻ ۾ ڀينرون پاڻي ڀرڻ لاء آيون. بادشاهه جو ويو پئي انهن تي جو نظر پيس. هاڻي بادشاهه کي ان ظلم جي ڪري ڪير شوق سان ته پنهنجي ڌيء ڪونه ڏيندو هو، سو بادشاهه ڄڻ ائين تاڙ ۾ هوندو هو، جٿي ٿئي ته اتان سڱ وٺي. هن جو ڏٺو ته ڄڻ ائين رال گگ وهڻ لڳس. ويو پئي ٻئي هنڌ شادي ڪرڻ. پر چيائين ته ڀلا هي به ڏسندو وڃان. هنن کي جو اتي ڏٺئين ٻئي بيٺيون ته بادشاهه آهستي اچي پاسي کان بيهي رهيو. هو پاڻ ۾ ڳالهائن پيو ته بادشاهه چي مان ڏسان هنن کي ڏسان ۽ ڪهڙي گفتگو ٿيون ڪن. بادشاهه جو اچي پاسي کان بيٺو ته وڏي ڀيڻ جيڪا هئي اها پئي ننڍي ڀيڻ کي چئي، هڪڙي وڏي هئي ٻي ننڍي. وڏي پئي ننڍي کي چئي ته اڄ بادشاهه وري ٻي زال پرڻجڻ ٿو وڃي، ظالم بادشاهه. الائي ڪنهن ويچاريء جي ڦٽي آ. پر انهيء ويچاري کي به هڪڙي رات رهائي ٻين وانگر بيگناهه مارائي ڇڏيندو. الائي ڪنهن ويچاريء جي ڦٽي آ. ان تي ننڍيء چيو ته ادي، ڪنهن زال جا هٿ ڪونه لڳا اٿس، نه ته جيڪر ڪنن سان پادر ٻڌائي ڇڏيس. ويچاريون غريبڙيون هٿ اچي ويندس. گگدام گونگڙيون هٿ اچي ويندس. ڪنهن زال جا هٿ نه لڳا اٿس، نه ته جيڪر ڪنن سان پادر ٻڌائي ڇڏيس. بادشاهه جو اهي ڳالهه لفظ ٻڌا، هڪڙو ظالم بادشاهه، تڪبر وارو بادشاهه، اهي جو هن پنهنجي لاء لفظ ٻڌا، بادشاهه کي ڏاڍي ڪاوڙ لڳي. ڪاوڙ لڳس، دل ۾ چيائين ته وڃان ٿو هاڻي هي اڄ شادي ڪري اچان، اها ڇوڪري ضرور پرڻبس، جنهن ايڏي هام هنئي آ ۽ منهنجي شان ۾ گستاخي ڪئي آ، منهنجي لاء گهٽ وڌ ڳالهايو اٿئي. انهيء کي به ٻين وانگر ماريندس. ڏسان ته مون کي ڪيئن ٿي ڪنن سان پادر ٻڌائي. هن مون کي ڏٺو ئي ناهي. بادشاهه ڪاوڙ مان ويو. بادشاهه وڃي شادي ڪري آيو. شادي ڪري آيو. رات ٿي، رات ٿي ته اڳيون جيئن زالون ماريندو هو، انهيء ويچاري بيگناهه کي به بادشاهه مارائي ڇڏيو. بادشاهه کي ٻڪرار واري ڌيء جو گفتو ياد هو. جيڪو ان ڇوڪريء ڳالهايو. پنهنجي وزير کي گهرايائين. وزير کي چيائين ته فلاڻي پاسي ڏانهن هڪڙو ٻڪرار اٿئي، ٻڪرار جو گهر اٿئي. ٻڪرار کي ٻه ڌيئر اٿئي. جيڪا ننڍي آ، ان جو وڃي سڱ وٺي آ منهنجي لاء. وزير آيو ٻڪرار وٽ. ٻڪرار وٽ آيو، ٻڪرار سان اچي مليو. ٻڪرار جو ڏٺو وزير کي ته اهو ويچارو به ڇرڪجي ويو ته اڄ ڀڻا ڪو منهنجو وارو آيو آهي. هاڻي هن کي پنهنجي ڌيئن واري گفتي جي خبر ناهي. وزير هن کي بادشاهه جو پيغام ڏنو، چيائين ته مون کي بادشاهه موڪليو آهي، بادشاهه شادي ڪرڻ ٿو چاهي، سو سڱ جي لاء مان آيو هو. تنهنجي ڌيء جي لاء سڱ لاء، تنهنجي ڌيء جي سڱ لاء آيو هو. ٻڪرار ويچاري جو ٻڌو ته ٻڪرار وسامي ويو. سڀني کي خبر هئي ته جيڪو پرڻائي ڏيندو، ٻئي ڏينهن تي اها ويچاري مري ويندي. ٻڪرار چيس ته مان جڏڙو جسم، مون ۾ ته ڪا ڪم جي به پهچ ڪانهي. مون ۾ ته ڪا ڪم جي پهچ ڪانهي. اهي ٻئي ڇوڪريون هن جيڪي منهنجو ڪم ڪار پيون ڪنديون هن. ائين سمجهه جيڪڏهن مان بادشاهه کي سڱ ڏيان ته ائين سمجهه منهنجا ٻه هٿ آهن، ٻه ڇوڪريون هن. اهي منهنجي پاران منهنجو ڪم ڪار ڪنديون هن. معنيٰ ائين سمجهه مان ڄڻ هڪڙو پنهنجو هٿ وڍائي ڇڏيندم. منهنجي ڪير ڪندو؟ وزير چيس بابا بادشاهي حڪم آ، جيڪڏهن ڏيندين ته بادشاهه راضي ٿيندي، نه ڏيندين ته بادشاهه زور تي به کڻي ويندي. وڌيڪ تنهنجي مرضي اٿئي. بادشاهه زور تي به کڻي ويندي. هن چيو ڀلا ٺيڪ آ، ڏٺئين برابر ته بادشاهه کي مان ڇا ٿو ڪري سگهان. هن چيو ته ڀلا ترس ته مان پنهنجي ڌيء کان پڇان. ڌيء کان پڇان پوء جيئن ڀلا انهي مون کي چيو، جيڪڏهن ڌيء راضي آ ته دا جي بسم الله. هي آيو گهر، اچي پنهنجي ڌيء کان پڇي. پنهنجي ڌيء وٽ آيو، انهن سان ڳالهه ڪيائين ته با وزير آيو آ، سو سڱ جي گهر ڪئي اٿئين. وزير سڱ جي گهر ڪئي آ، هاڻي توهان جي مرضي ڇا آهي؟ توهان جي مرضي ڇا آهي؟ وڏي ڌيء چيس ته بابا ڪنهن کي مرڻو آ جو بادشاهه سان شادي ڪندو؟ بابا مان ته شادي ڪانه ڪندس. ننڍي ڌيء جنهن اهو گفتو ڪڍيو هو، انهي ننڍي ڌيء چيس ته بابا تون وزير کي وڃي چئه ته پنهنجي ننڍي ڌيء جيڪا آهي مان اها بادشاهه کي ڏيان ٿو، پر منهنجو آ هڪڙو شرط. منهنجو شرط اهو آ ته مون کي ان ڌيء جي تور برابر سون بادشاهه ڏي. بادشاهه کي بک ته ڪانهي، سڃو ته ڪونهي. هاڻي هن سوچيو ته الله ڪندو ته مان بادشاهه کي انهي ظلم کان باز آڻيندس، پر جي نه آڻيان ته ڀلا منهنجي ڀيڻ آ، منهنجو پيء آ، انهن جي زندگي ته سکي گذرندي. هي آيو، اچي ۽ وزير کي چيائين ته وزير مان پنهنجي ننڍي ڌيء جيڪا آهي، انهي جو سڱ بادشاهه کي ڏيڻ لاء تيار آهيان. پر منهنجو هڪڙو شرط آ، مان غريب آهيان، مون کي پٽ جو اولاد به ڪونهي، سو ڪم ڪار به منهنجو اهي ڌيئر ڪنديون آهن، هاڻي جو اها ڌيء ڏيان ته منهنجو ڪير ڪندو، تنهن جي ڪري انهي جي تور برابر مون کي سون بادشاهه سلامت جيڪڏهن ڏي ته مان رضا خوشيء سان پنهنجي ڌيء جو سڱ ڏيندس. وزير آيو بادشاهه وٽ، بادشاهه سان جي ڳالهه ڪيائين، بادشاهه سان جو ڳالهه ڪيائين ته بادشاهه، بادشاهه جي اڳيان ته ڪو مسئلو ڪونه هو، بادشاهه کي اصل هن سان شادي به ڪرڻي هئي. بادشاهه کي جو هن سان شادي ڪرڻي هئي ته بادشاهه چيو ڀلا هاڻي اها ڪوڙي گوري به کڻي کاوان ٿو. بادشاهه هن ڇوڪريء جي تور برابر سون اهو ٻڪرار کي ڏنو. ٻڪرار کي ڏنو. انهي ئي ڏينهن بادشاهه جي ٻڪرار جي ڌيء سان شادي ٿي وئي. ٻڪرار جي ڌيء سان شادي ٿي. ويچاري آئي پرڻجي آئي. رات ٿي، صبح ٿيو. صبح ٿيو، بادشاهه جيئن هريل هو. بادشاهه مياڻ مان ترار ڪڍي. هيء ڏسي پئي، هيء ڏسي پئي، بادشاهه هريل هو، هيء ڏسي پئي. بادشاهه تلوار ڪڍي هن جي سامهون آيو. هن چيس ته بادشاهه سلامت، هي ڇا؟ ماڻهو ڇا چوندا ته راڻي بادشاهه کان زور پئي ٿئي ڇا؟ يا ڀڄي پئي وئي، ڀڄي پئي وئي جو بادشاهه بادشاهه هن کي ماري ڇڏيو. بادشاهه ٻيو نه، ٻيون ته تو وتيون هن ويچاريون بيواهيون، ٻيون وتئي سڀ مفت ۾، مون کي ته تو سون ۾ توري وتو آ، سون ۾ توري وتو آ، تنهن جي ڪري تڪڙ نه ڪر، اڄوڪو ڏينهن ڇڏ، ڀلي پوء سڀاڻي مارجان، هي معنيٰ ائين سمجهه هيڏو تو مون کي مهانگو وتو آ. بادشاهه کي به دل سان ڳالهه لڳي ته برابر ٻيون ته وتيون اٿم ڦوڪٽ ۾، هن تي مان هيڏو خرچ ڪيو آ، هل ڀلا اڄوڪي رات به ويندي گذري. نيٺ ٻي رات به گذري، ٻي رات به گذري، صبح ٿيو، بادشاهه وري اٿيو، تلوار ڪڍيائين، آيو راڻيء جي سامهون. راڻي ڏٺو ته هاڻي بادشاهه آيو آهي، اڄوڪو ڏينهن به وتو هومانس، اڄوڪو ڏينهن به وتو هومانس، هاڻي ته بادشاهه مڙندو ڪونه. سو جيئن بادشاهه هن جي سامهون اچي هيئن تلوار اڀي ڪئي ته راڻي هن کي چيو ته بادشاهه سلامت هڪڙي ڳالهه ٻڌ، مون کي پوء مار. جي اهڙو مڙس ماڻهو آن، پهريون چوٻول راڻي ته پرڻجي آ، پوء مان به سمجهان ته برابر تون مرد آن. نه ته سمجهندس ته گيدي آن، رڳو هيڻيون ڪمزور زالون، انهن کي تون ماري، انهن جي لاء تون مڙس آن، انهن لاء مڙس آن. جي مڙس ماڻهو آن نه ته چوٻول راڻي پرڻجي آ ته مان به توکي سلام ڪيان ته برابر تون مرد آن. بادشاهه جو اهو ٻڌو، بادشاهه کڻي تلوار اتي ڦٽي ڪئي. تلوار ڦٽي ڪئي، هن کي چيائين مون کي ٻڌاء ته هيء چوٻول راڻي جو ملڪ ڪٿي آ؟ چوٻول راڻي جو ملڪ ڪٿي آ؟ مان توکي چوٻول راڻي پرڻجي ڏيکاريندس. تون ڇا ٿي سمجهين ته برابر مان ائين آهيان؟ مان چوٻول راڻي پرڻ. زال کان پار پتا وٺي، زال کان پار پتا وٺي، مال جا ٻيڙا ڀرائين، مال جا ٻيڙا ڀرائي، سوداگرن جو ويس پاتائين، سوداگرن جو ويس پائي، هاڻي ٻئي ملڪ ۾ ته هن جي بادشاهي ڪانه هلندي نه، اتي معنيٰ سوداگر ٿي پيو وڃي، سوداگرن جو ويس پائي، هي بادشاهه اوڏانهن روانو ٿيو. هل هلان، هل هلان، هل هلان، بادشاهه سائين هلندو وڃي، هلندو وڃي، نيٺ هڪڙي هنڌ وڃي هنن لنگر هنيو. ان جا ٻيڙا بيٺا. هي اتي لٿا، ڪجهه چين ته کائڻ پيئڻ جو سامان وٺون يا ڪجهه ساهي پٽيون. هي اڃا اتي ويٺا مس ته هڪڙو منڊو هجي، هڪڙو منڊو هجي. انهي جو هنن کي ڏٺو، اهو منڊو هڪڙي ٽنگ تي يڪ ساهي ڊوڙندو هنن ڏي پيو اچي، هنن ڏي پيو اچي. ويجهو هنن جي آيو، اهو جيڪو منڊو هجي، انهي منڊي اچڻ سان اچي بادشاهه کي چيو، پڇا ڪئين ته هنن جو چڱو مڙس ڪير آ؟ هنن جو مطلب جيڪو وڏو آ اهو ڪير آ؟ ٻڌاينس بادشاهه جي نالي، ملازمن ٻڌايس ته هي آ. آيو بادشاهه کي اچي چيائين ته تنهنجي پيء منهنجي ڄنگهه ڪپائي، سو يا ته مون کي ڄنگهه جي ڄنگهه ڏي، يا ڄنگهه جي عيوض ڄنگهه جي تور برابر مون کي سون ڏي، نه ته هن تر جو مان بادشاهه آهيان، تنهنجا اهي ٻيڙا جيڪي آهن اهي سڀ ضبط ڪندس، توکي به قيد ۾ ڪرائيندس. هاڻ هتي ته سائين هن جي بادشاهي ڪانه پئي هلي، هتي هن جي بادشاهي ڪانه پئي هلي. ڏٺائين ته ڀڻا هاڻي ضد ڪندس، ضد ڪندس ته برابر هي ڪو بادشاهه الائي ڇا، سو منهنجا ٻيڙا ضبط ڪرائيندو. هن جند ڇڏائڻ لاء جهولي سون جي هن کي ڏني. جهولي سون جي، اچي ڀائي تنهنجي ٽنگ کان به وڌيڪ سون ٿي. جهولي سون جي هن کي ڏئي اتان جند ڇڏائين. انهي مهل ئي وري ٻيڙن کي هاڪاريائين. هلندا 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 وري نيٺ ٻئي ڏينهن تي اچي ٻئي هنڌ هنن لنگر هنيو. ٻئي هنڌ جو هنن لنگر هنيو، اڃا ويٺا مس ته ڏسن ته ڀا هڪڙو ڪاڻو آ، هڪڙو ڪاڻو آ جو هڪڙي اک تي، هڪ اک تي هٿ رکيون ۽ ڊوڙندو پيو ٿو اچي. ڊوڙندو ٿو پيو اچي. پڇا ڪيائين ڀا ڪهڙو آ هن توهان جو چڱو، توهان جو وڏو ڪير آ؟ بادشاهه جي نالي ٻڌاينس. اچڻ سان بادشاهه کي چيائين ته تنهنجو پيء جيڪو هيو نه، انهي منهنجي اک ڪڍائي. اهي معنيٰ ڪي ٺڳ هيا. تنهنجو پيء جيڪو هيو، انهي منهنجي اک ڪڍائي، سو يا ته اک جي اک ڏي يا اک جي عيوض سچن موتين جو ٿالهه ڏي، نه ته هن تر جو مان بادشاهه آهيان، تنهنجا هي جيڪي ٻيڙا آهن، مان اهي درياء ۾ داخل ڪري ڇڏيندس. بادشاهه جي ڦاٿو. هاڻي اتي ته پنهنجي ملڪ ۾ ته ظلم ڪندو هو، پر هاڻي هتي ته بادشاهه جي نه پئي هلي. بادشاهه جند ڇڏائڻ لاء ٻڪ موتين جو هن کي ڏنو. وري سائين ٻيڙا ڇوڙائي اڳتي هليا. هليا، هل هلان، هل هلان. نيٺ هڪڙي ڏينهن پڇائون ڪندا ڪندا اچي چوٻول راڻي جي ملڪ ۾ پهتا. چوٻول راڻي جي ملڪ ۾ پهتا، خبر پين ته چوٻول راڻي جو باغ آ ٻاهر، اتي اچي اهي لٿا. اتي اچي لٿا، هنن پڇا ڳاڇا ڪئي، اتي هڪڙي ڀير رکيل هئي. ڀير رکيل هئي، جيڪو به شهزادو چوٻول راڻي لاء ايندو هو، سو پهريان اچي ان ڀير تي ڏونڪو هڻندو هو. ان ڀير تي اچي ڏونڪو هڻندو هو، معنيٰ خبر پوندي هئي ته وا چوٻول راڻي سان پرڻجڻ لاء ڪو ماڻهو آيو آهي. بادشاهه به جو اتي پهتو، خبر پيس، ايترا ڪشالا ڪڍي اتي آيو هو، سو اچڻ سان وڌي وڃي ان ڀير تي هن ڏونڪو هنيو. جيئن هن ڀير تي ڏونڪو هنيو ته آواز ٿيو. ڀير جي آواز تي چوٻول راڻي جي جيڪا ٻانهي هئي، اها هن وٽ آئي. ٻانهي آئي، ٻانهي هن وٽ آئي. انهي ٻانهي اچي هن کي چيو ته گهر جو تتل آن يا زالن جو ماريل آن؟ ڪهڙي ويڌن اٿئي جو هي هيڏو زور سان پيو ٿو تون ڀير کي اڏائين، ڌڪ هڻين. بادشاهه چيس ته ناهيان گهر جو تتو، ناهيان زال جو ماريو. چپڙي ڪري وڃي پنهنجي راڻيء کي چيو ته پنهنجا شرط ٻڌائي يا مون کي مون سان شادي ڪري. ٻانهي چيس ته هاڻي تون جي آيو آن، مڙين ڪونه ٿو ته چوٻول راڻي جو پهريون ٻول ته اهو اٿئي ته هي ڪاٺ جو ڪهاڙو کڻ، ڪاٺ جو ڪهاڙو. هن کي آڻي ڏنائين هڪڙو ڪاٺ جو ڪهاڙو. ڪاٺ جو ڪهاڙو کڻ، سامهون ڏس اهو لوهه جو اٿئي بنڊ. لوهه جو بنڊ آ نه، هن ڪاٺ جي ڪهاڙي سان اهو لوهه جو بنڊ وڃي ڏار. پهريون شرط ته اهو اٿئي، پهريون شرط ته اهو ڪر. بادشاهه هن کان ڪاٺ جو ڪهاڙو کنيو، آيو، اچي بنڊ جي مٿان بيٺو. هاڻ سائين ڪاٺ جو ڪهاڙو، بنڊ لوهه جو. بادشاهه جيئن ڪاٺ جي ڪهاڙي سان هڪ ڌڪ، ٻيو ڌڪ ته هاڻي ڪاٺ لوهه کي ڪيئن وڍي؟ ٻه ٻه ٽي ڌڪ جو هنئي ته ڪهاڙو جيڪو هيو سو ڇيتيون ڇيتيون ٿي ويو. لوهه جي بنڊ کي ته ڪجهه به ڪونه ٿيو. سڀني ڏٺو، سڀني ڏٺو، بادشاهه پريشان ٿي ويو. هاڻي راڻيء جو حڪم هو جيڪو شرط پورو نه ڪري، آبا بادشاهه کي کڻي قابو ڪين. بادشاهه کي قابو ڪين، با تون پهرين شرط ۾ ئي ناڪام وئين. پهرين شرط ۾ ناڪام وئين. بادشاهه کي وٺي سامهون اتي باغ ۾ هڪڙو نار پيو وهي. بادشاهه کي اچي ان نار ۾ هنن جوٽيو. ان نار ۾ جوٽين، ان نار ۾ جيڪو اڳئي شهزادو هيو، نار ۾ جيڪو اڳئي شهزادو هيو، ان کي اتان ڇوڙين. ان کي ڇوڙي ۽ ان کي ٻڌن ڪارو ڌاڳو ڳچيء ۾. جيئن ان ويچاري کي ڪارو ڌاڳو جو ٻڌن ڳچيء ۾ ته هو ماڻهوء مان ڦري گهٽو ٿي ويو. گهٽو ٿي ويو، ان کي ڪاهي سامهون ڪوٺي هجي، ان ڪوٺيء ۾ وڃي واڙينس. بادشاهه ڏسي پيو، بادشاهه کي کڻي نار ۾ وڌو. هاڻ سائين بادشاهه اتي نار پيو واهي. ڪاڏانهن جو بادشاهه هتي پيو نار واهي. سائين هڪڙو ڏينهن ٻيو ڏينهن نيٺ هتي ٻه ٽي ڏينهن هن کي نار ۾ ٿي ويا اتي. پئي نار واهي، پئي نار واهي. هيڏانهن هن جي جيڪا زال هئي، جنهن زال هن کي اهو طعنو ڏئي موڪليو هو، انهي کي پڪ هئي ته هي رڳو ماين جي لاء مڙس ماڻهو آهي، اتي ته هن کان ڪجهه ٿيندو ئي ڪونه. جڏهن هن کي ٻه ٽي ڏينهن ٿيا، سمجهي وئي ته هاڻي بادشاهه جو خير ناهي. هن ڇا ڪيو جو مرداڻو وڳو ڍڪي، هٿيار پنهوار کنئي، گهوڙي تي سوار ٿي، پاڻ سان ڪجهه نوڪر چاڪر وتئي، مڙس جي ڳولا لاء نڪتي. هل هلان هل هلان ساڳو رستو، ساڳي پٽن سان پئي آئي، تان ته اچي اتي پهتي، جتي بادشاهه کي منڊو ڦري ويو. هن به اتي منزل ڪئي. منڊو هريل هجي، ساڳو منڊو سائين ڊوڙندو آيو. اچي هن راڻي کي چيو ته تنهنجي پيء پر سال منهنجي ٽنگ ڪٽرائي هئي، سو هاڻي يا ته ٽنگ جي ٽنگ ڏي يا ٽنگ جي تور مون کي سون ڏي. راڻي سمجهي وئي ته هي ڪو ٺڳ آ. هي ڪو ٺڳ آ. معنيٰ هن جو ڪم ئي ڪو اهو آ. جيڪي پرديسي اچن ته انهن کي ائين بليڪ ميل ڪري. هن کي چيائين ها تنهنجو توسان انصاف ٿيندو. راڻي نوڪرن کي چيو ته هاڻي هيئن ڪيو هن جي ٻي ٽنگ وڍيو. ٻي ٽنگ وڍيو اها رکو تاراجيء ۾ پوء انهي جي برابر سون ٻي کان ٻي پلڙي ۾ رکو سون جيترو ٽنگ جو وزن ٿئي اوترو سون هن کي توري ڏيو. منڊو ته هريل هو. هي وري جو نئين ڳالهه ٻڌئين ته ڀيڻا هي ڇا؟ اڳ ۾ ته هڪڙي ٽنگ ويل هئي، هاڻي ته هي ٻي جيڪا ٽنگ آهي اها ٽنگ به ٿي وڃي. هن کي چيائين ته بس مان بس ڪئي. هن چيو بس ڪيئن ڪئي؟ بس ڪيئن ڪئي؟ پڪڙيس، ڪٽيس ٽنگ. هن کي جو پڪڙين، ابا هن وٺي دانهون ڪئي. هن وٺي دانهون ڪيون، خدا کي مڃ، بس مون کي معافي ڏي، خدا کي مڃ، مون کي معافي ڏي، مان توبهه ڪئي. چيائين تو گهڻن غريبن کي ڦريو آهي، گهڻن غريبن کي ڦريو آهي، اڄ توکي ان جي سزا ملندي. هن چيو مان توبهه ڪئي، توبهه ڪئي، بس هاڻي ائين سمجهه ته مان هي ملڪ ئي ڇڏي هليو ويندس. هن جيڪو اتان جيڪي ماڻهن کان هن جيڪو ڪجهه ڦريو هو، اهو سڄو راڻي جي اڳيان کڻي آيو ته مان بيگناهه ماڻهن سان هي زيادتيون ڪيون آهن، هيترو انهن ماڻهن کان ڦريو اٿم، اچي مان هي به توکي ٿو ڏيان، رڳو مون کي مون کي سلامتيء جي موڪل ڏي. هي راڻي کي اهو سڀ ڏئي توبهه تائب ڪري قسم کڻي جند ڇڏائي راڻي کي دعائون ڪندو هليو ويو. راڻي کي دعائون ڪندو ته منهنجي ٽنگ بچي، دعائون ڪندو هليو ويو. راڻي کي سائين اها ملڪيت به ملي. راڻي وري منزل ٻي منزل ڪئي. هل هلان هل هلان اچي نيٺ لنگر هنين، لنگر هنين ته او وري ساڳو ڪاڻو اک تي هٿ رکيون ڊوڙندو آيو. آيو جي اهو مون کي اک اک جي عيوض اک ڏي يا سچن موتين جو ٿالهه ڏي. هن کي چيائين ته ها، تون توسان با انصاف ٿيندو. راڻي چيو پنهنجي ماڻهن کي ته هاڻي هيئن ڪيو هن کي پڪڙيو، هن جي اک ڪڍو. جيڪا هڪڙي اک اٿس اها اک ڪڍو، منهنجي به اک ڪڍو. منهنجي به اک ڪڍو، پوء ٻئي تارازين ۾ رکو. هن کي توري ڏيو، جيڪڏهن پورا نه ٿين ته وري هن جي اک جي تور عيوض سچا موتي هن کي ڏيو. ابا نوڪرن کڻي ڪاڻي کي پڪڙيو. ڪاڻي کي پڪڙيو، ڪاڻو هريل هجي ساڳو ٺڳيء تي ڪاڻي ڏٺو ته ڀلا هاڻي هيء به اک ٿي وڃي، هيء به اک ٿي وڃي. ڪاڻو دانهون ڪرڻ لڳو، توبهه تائب ڪرڻ لڳو. هن چيس ته نه، توکي ڀاء توسان انصاف ٿيندو. چيائين ته نه، مان توبهه ڪئي، مان توبهه ڪئي. چيائين ته پوء جيڪو تو ماڻهن سان ٺڳيون ڪيون آهن، جيڪو ڪجهه ڦريو ماريو اٿئي، سڀ کڻي اچ، پوء توکي معافي ملندي ۽ معافي به انهيء شرط سان ملندي ته وري توکي هتي ڪير نه ڏسي، هي ملڪ ئي ڇڏي ويندين. ڪاڻي جيڪو ڦريو ماريو هيو، اهو هن جي حوالي ڪري، قسم ساکون ڏئي ۽ ڪاڻو جند ڇڏائي ويو هلي. ڪاڻي رکيو پيرن تي زور. راڻي سائين انهن جهنگ جي بادشاهن مان ائين جند ڇڏائي. هلي اڳتي. هلندي هلندي هڪڙي هنڌ هن کي اچي سج لٿو. سج لٿو، رات هنن کي پئجي وئي. رات پئجي وئي. هنن تنبو ٻنبو هنيا. کائڻ کائي پي راڻي نوڪرن چاڪرن کي چيو ته هاڻي تهان سمهو. نوڪرن چاڪرن کي چيائين تهان سمهو، مان پاڻ ٿي پهرو ڏيان. مرداڻو ويس پاتل هجيس، پاڻ بيهي پئي پهرو ڏي. پهر کن رات جو مس گذريو ته اولهه پاسي کان ائين هن کي دانهن ٻڌڻ ۾ آئي. هن هڪڙي دانهن ٻڌي. دانهن جو هن ٻڌي رات جي وڳڙي ۾ ته هيء جيڏانهن دانهن پئي اچي، هيء اوڏانهن وئي. ٿورو اڳتي وئي ڏسي ته هڪڙو جن آ، گوڏن ۾ منهن هنيون ۽ زارو قطار پيو ٿو روئي. گوڏن ۾ منهن هنيون زارو قطار پيو ٿو روئي. هيء جو ويجهو آيس ته جن ڪنڌ مٿي کڻي راڻي کي ڏسي، راڻي کي چيائين ته مائي دائي، مرداڻو ويس ڍڪيو ٿي ته ڀولو ڪونهي. سمجهي ويس ته هي مرد آ، او مائي آ، ڪپڙا اٿس مرداڻا. هن کي چيائين، مائي دائي، مرداڻو ويس ڍڪيو ٿي ته ڀولو ڪونهي. خدا جو اسم اٿئي، منهنجي زال ٿي ويامي، تون هلي ان جي ڪا مدد ڪر. ٻي ڪا آهي ڪانه، تون هل منهنجي زال جي، مان ان جي ڪري پيو ٿو روئان، منهنجي زال تڪليف ۾ آ. راڻي چيس ته هاڻي تون جن، مان انسان، هاڻي تو تي مان اعتبار ڪيئن ڪيان؟ مان هلان، مون کي وري ماري ڇڏين، مون کي ڪا سزا ڏين، مون کي قابو ڪري ڇڏين. جن حضرت سليمان جو قسم کڻي هن کي چيو ته تون مون سان چڱائي ڪندينء، مان توسان مدائي ڪندس. مان قسم کڻي ٿو چوان مان توکي ڪو نقصان نه پهچائيندس. اڃا به جيڪا تون مون سان چڱائي ڪندينء نه، مان ٻچن سوڌو ائين يا عمر تنهنجو ٻانهو ٿي رهندس. راڻي سوچيو ته هاڻي مجبور آ، قسم به کنيو اٿئين. راڻي چيس ته هل. راڻي هن سان گڏجي هن جي جاء تي آئي. اتي جيئن هيء آئي ته جن هن کي چيو ته هتي بيهه. جن ڇا ڪيو جو هڪ سئو هڪ سئو هٿ هڪڙو هڪڙي هٿ جو هڪڙي هڪڙي هٿ جو کٿا کٿو هن کي آڻي راڻي کي ڏنائين. پر معنيٰ هڪ سئو کٿا هجن هڪ هڪ هٿ جا. اهي هن کي چئي ۽ راڻي کي ڏنائين. راڻي کي چيائين ته هاڻي هيئن ڪر، تون اتي وڃ، منهنجي گهر واري جيئن ٻار ڄڻيندي وڃي، جيڪو ٻار ڄڻي نه، انهي کي هڪڙو هڪڙو کٿو ويڙهيندي وڃجان. هي کٿا ٿي هڪڙو هڪڙو کٿو ويڙهيندي وڃجان. اهو جڏهن سئو ٻار ڄمي بس ٿين نه، سئو ٻار ڄمي بس ٿين، تڏهن چئجان ته بابا، ڏاڏا، منهنجي جند ڇڏيو. تون ائين چوندينء نه ته ٻار ڄمڻ بيهي ويندا. راڻي هن کان کٿا وتا، ويٺي هاڻي جنڙي کي ٻار ڄڻائڻ. هڪڙو ٻار ان کي ويڙهيائين، ٻيو ٻار، ڳڻيندي ڳڻيندي 99 ٻار ڄمڻ کان پوء جڏهن ٻيو ٻار ڄائو ته راڻي انهي کي ويڙهي ۽ راڻي چيو ته بابا ڏاڏا هاڻي منهنجي جند ڇڏيو. تنهن تي ٻار ڄمڻ يڪدم بند ٿي ويا. جنڙي اٿي. جنڙي اٿي راڻي جي پيرن تي ڪري پئي. راڻي جي پيرن تي ڪري پئي. هن کي چيائين ته تو منهنجي مهل ڪئي آ، تو منهنجي مدد ڪئي آ، هاڻي جيڪو تو گهر، جيڪو گهرڻو اٿئي مون کان گهر. راڻي چيس ته مائي مون کي خدا جو ڏنو سڀ ڪجهه آ، مون کي ڪجهه به نه کپي. بس تنهنجو مڙس روئي پيو، مون کي ڪهل اچي وئي، مان چيو ڀلا چڱائي وري به چڱي آ، مان آيس، مان بنا ڪنهن لالچ جي توسان تنهنجي اها مدد ڪئي آ، مون کي ڪجهه کپي نه، مون کي ڪنهن شيء جي ضرورت ناهي. هن جو اهو چيس ته جنڙي پنهنجي پٽن کي چيو ته جيڪو توهان مان حلالي هجي، سو وڃي هن مائيء جي خدمت ڪري. جنڙيء جو جيڪو وڏو ٻار هو، اهو ٽپ ڏئي اٿيو. ماء کي چيائين ته امان مان هن سان ويندس. مان هن سان ويندس. راڻيء جي سامهون آيو. راڻي کي چيائين ته مان توسان گڏ هلندس. راڻي هن کي چيو ته ٺيڪ آ. خوشيء سان هلي ٿو. خوشيء سان هلي ٿو. من ڪڏهن ڪم به اچي. ڪم به اهڙي سان ٿي وڃان. من ڪڏهن ڪم به اچي. راڻي هن کي پاڻ سان وٺي موٽي آئي، جتي هن جا تنبو هيا. موٽي آئي. موٽي آئي، وري اڃا پهرو پئي ڏي. اڃا رات جو ٻيو پهر گذريو ته وري ائين ڏکڻ پاسي کان ائين دانهن ٻڌڻ ۾ آيس. دانهن ٻڌڻ ۾ آيس. وري جيڏانهن دانهن آيس، انهي پاسي ڏي نڪتي. ٿورو اڳتي هلي ڏسي ته هڪڙو ديو آ، جيڪو مينهن واچ ڪندو ڀڄندو پيو ٿو اچي. مينهن واء چڪندو ڀڄندو پيو ٿو اچي. راڻي به اوڏهين پئي وئي. ديو ائين ڊڪندو ڊڪندو سڌو اچي راڻي جي پيرن تي ڪريو. راڻي جي پيرن تي ڪريو. هن کي چيائين ته مائي دائي خدا جو واسطو اٿئي، هل منهنجي زال ٿي هٿ پير لهي. راڻي چيس ته تون ديو، مان انسان، مون کي مان تو تي ڪيئن اعتبار ڪيان؟ ديو به هن سان قسم کنيو ته مان قسم ٿو کڻان تنهنجو ڪير به نالو نه وٺندو. يا عمر ٻچن سوڌو مان تنهنجو ٻانهو ٿي رهندس. منهنجي مهل آ، منهنجي مهل ڪر. راڻي هلي هن سان اچي ديو جي جاء تي پهتي. ديو هن کي هڪ سئو ڪانا ڊگهو سرن جو ٽرو ڏنو. سرن جو ٽرو هڪ سئو ڪانا ڊگهو. اهو هن کي ڏنائين. چيائين هاڻي جيئن جيئن ٻار ڄمي ته هڪ ڪانو هن مان ڇني ٻار کي ان ۾ ويڙهجان. ائين جڏهن سئو ٻار ڄمن، تڏهن چئجان، بابا ڏاڏا منهنجي جند ڇڏيو ته ٻار ڄمڻ بند ٿي ويندا ۽ تون اٿي کڙي ٿجان. ديو جي چوڻ موجب راڻي آئي اندر، اتي اچي ۽ راڻي ائين ڪيو. جڏهن 99 کان پوء ٻيو ٻار ڄائو ته راڻي اهو جو چيو ته ٻار ڄمڻ بند ٿيا. ٻار ڄمڻ بند ٿيا ۽ ديو جي جيڪا زال هئي اها اٿي ۽ راڻي جي پيرن تي ڪري پئي. راڻي جي پيرن تي ڪري هن کي چيائين ته گهر جيڪو توکان توکي گهرڻو هجي، تو منهنجي مهل ڪئي آ، تو منهنجي مهل ۾ ڪم آئين آ، جيڪو توکي جيڪا شيء جي ضرورت هجئي ٻڌاء ته مان تنهنجي پوري ڪيان. راڻي چيو ته مون کي خدا جو ڏنو سڀ ڪجهه آ، مون کي ڪجهه به نه گهرجي، مان بس توهان اڙيل هيو، مان چيو ڪنهن اڙيل جي مدد ڪجي، مان تڏهن آيس بنا لالچ جي، مان ڪا لالچ ڪري ۽ تنهنجي مدد نه ڪئي آ. ديو پنهنجي ٻارن کي چيو ته توهان مان جيڪو حلالي هجي اهو وڃي راڻي جي خدمت ڪري. اتي به جيڪو ديو جو وڏو پٽ هو اٿيو چيائين ته بابا مان هن سان گڏ ويندس. ديو جو جيڪو وڏو پٽ راڻي ان کي پاڻ سان گڏ وٺي جتي تنبو لڳل هئس اچي پهتي. ائين سهي رات به پوري ٿي. صبح ٿيو وري هنن سفر شروع ڪيو. نيٺ هلندا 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 اچي چوٻول راڻي جي ملڪ ۾ پهتا. چوٻول راڻي جي ملڪ ۾ پهتا، پڇا ڪين، چوٻول راڻي جي باغ ۾ اچي پهتا. باغ ۾ پهتا، خبر پين ته بابا جيڪو ايندو آ سو ڀير تي ڏونڪو هڻندو آ. سو هيء اٿي اچڻ سان ٻه ٽي ڏونڪا زورائتا ڀير تي وهائي ڪڍي. ڀير جو آواز ٻڌي ٻانهي ڊوڙندي آئي. هن کي چيائين ته ڀاء! گهر جو ڦٽ تڙيل آن، زالن جو ڪٽيل آن، ڇا ٿيو اٿئي؟ يا موت کنيو اٿئي؟ راڻي هئي مرداڻي ويس ۾، مرداڻي آواز سان هن کي چيائين ته پنهنجي راڻي کي وڃي چئه ته پنهنجا ٻول ٻڌاء يا آمنا قبول ڪر. ٻانهي چيس ته اڃا هن مهل آئي آيو آهيان، تون هن مهل ئي اهي پيو ٿو ڪرين؟ شرط ته پورا ڪر. هل، هاڻي پهريون شرط ٿي، اچي وٺ ڪاٺ جو ڪهاڙو، سامهون اهو لوهه جو بنڊ پيو ٿي، اهو ڏاري ڏي. پهريون ته راڻي جو اهو شرط ٿي، اهو شرط پورو ڪر ته پوء اڃا دهلي دور آ. راڻي هن کان ڪهاڙو وتو. راڻي ڏٺو ته ڪهاڙو ڪاٺ جو، بنڊ لوهه جو، هاڻي اهو وڍبو ڪيئن؟ راڻي ديو سان صلاح ڪئي. هي جيڪو ٻئي ديو ۽ جن هن سان گڏ آيا. راڻي ديو سان صلاح ڪئي ته هي ڪيئن ٿيندو؟ برابر هي ڪاٺ جو ڪهاڙو آ، هي ته ڀڄي پوندو. تڏهن هن اهڙو رکيو آهي، معنيٰ پهرين شرط ۾ ئي هر ڪو قابو ٿي وڃي. ديو هن کي پنهنجي بج جا ٻه ٽي وار ڏنا. بج جا پنهنجا ٻه ٽي وار ڏئي چيائين ته هي وار ڪهاڙي کي ويڙهه. ڪهاڙي کي ويڙهه، پوء تون هيئن ڪر جو اک بچائي ڪهاڙي جو ڌڪ هڻجان زمين تي. زمين ڪانه وڍبي هن وارن جي ڪري. باقي مان ڪنهن کي ڏسڻ ۾ ڪونه ايندس، جيئن تون ڪهاڙو هڻندينء ته مان چنبو هڻي بنڊ کي ڏاري وجهندس. راڻي هن کان بج وٺي ڪهاڙي کي ٻڌا. اچي بنڊ جي مٿان بيٺي. بنڊ جي مٿان بيهي ۽ نظر بچائي ڪهاڙو کڻي او زمين تي هنئي. بنڊ سان گڏوگڏ پر زمين تي هنئي. هن جيئن ڪهاڙو اولاريو هيٺ هيٺ ته هوڏانهن ديو چنبو هڻي لوهه جي بنڊ کي ڏاري وڌو. لوهه جي بنڊ کي ڏاري وڌائين. ابا جن ڏٺو واهه واهه ٿي وئي. ڪنهن ڏينهن ڪنهن اڄ ڏينهن تائين ڪنهن ڪيو ڪونه هو ته ڪاٺ جي ڪهاڙي سان لوهه جو بنڊ وڍجي. واهه واهه ٿي وئي. واهه واهه ٿي وئي، تاڙيون وڄي ويون. چوٻول راڻي کي خبر پئي ته ڀاء تنهنجو پهريون شرط هيستائين ڪنهن ڪونه ڪيو هو، اڄ هي واهه جو ڪو آيو ٿي پهلوان، جنهن تنهنجو شرط پورو ڪيو آهي. لوهو بنڊ ڪاٺ جي ڪهاڙي سان ڏاريو اٿئي. هاڻي ٻڌاء جي ٻيو شرط هجئي ته. چوٻول راڻي وري هن کي ٻيو شرط ٻڌايو. ٻانهي موٽي آئي. ٻانهي چيس ته هاڻي ٻيو شرط اهو آهي ته خرار چانورن جو خرار چانورن جو رڌراء خرار چانورن جو رڌراء پوء هڪڙي ماڻهو سان گڏ صرف هڪ ماڻهو ان سان گڏ توکي ويهي اهو خرار چانورن جو پورو ڪرڻو معنيٰ هڪڙا اڻ ٿيڻا شرط هيا اڻ ٿيڻا ان جا ٻول هيا جيڪو ڪير ڪري ئي نه سگهي هاڻي خرار چانورن جو ٻه ماڻهو ڪٿان کائي سگهندو اهو شرط پورو ڪر راڻي چيو، ٺيڪ آ. راڻي موٽي آئي، وري اچي ديو ۽ جن سان صلاح ڪيائين ته هاڻي هي هن شرط ڏنو آ، برابر اهو ته عقلي ڪم ڪونه ٿو ڪري ته اهو خرار چانورن جو ٻه ماڻهو ڪٿان کائي سگهندا؟ ماڻهو ڇا کائيندو؟ پاء، اڌ ڪلو، ڇڪي ڇڪي به ڪلو خرار چانورن جو نه ٿيندو، نه شرط پورو ٿيندو. ظاهر آهي هن ماڻهن سان ٺڳيون تڏهن ڪيون، هاڻي ڪيئن ڪجي؟ جن راڻي کي چيس ته هاڻي تون هيئن ڪر، پهريون ته چانور چاڙهه، پوء تون ويهه، تون ماٺڙي ڪري هڪڙو هڪڙو چانور پئي کڻجان، هڪڙو هڪڙو چانور پئي کڻ. اسان ڪنهن کي ڏسڻ ۾ ئي ڪونه اينداسين، اسان پاڻ ئي ان ڀت جو ڪم ڪنداسين پورو. ڀت جو ڪم پورو ڪنداسين، هڪڙو پاڻ سان گڏ نوڪر ويهار، انهي کي به سمجهائي ڇڏ ته ائين ٿورو ٿورو کڻي، ٿورو ٿورو کڻي، جيئن پيٽ نه ڀرجي. باقي اسان ڪنهن کي ڏسڻ ۾ ڪونه اينداسين، اسان توکي اهو خرار چانورن جو پورو ڪري ڏينداسين. اها هنن صلاح ڪري چانور چانور چاڙهايا، چانور جيڏي مهل سائين تيار ٿيا، چانور تيار ٿيا ته راڻي پاڻ سان گڏ هڪڙو نوڪر ان کي پاڻ سان گڏ ويهاري رکين چانور. هاڻي راڻي به نوڪر به سمجهايل هيس، راڻي به هڪڙو هڪڙو چانور پئي کائي، نوڪر به هڪڙو هڪڙو پئي کائي، هڪڙو پر خبر ڪانه پئي پئي ته ائين ٿالهه خالي ٿيندا پيا وڃن، خبر ڪانه پئي پئي ته ائين ٿالهه خالي، اڃا گهڙي ڪانه گذري ابا، نه تو ڏٺو نه مون ڏٺو، چانورن جون جيڪي ديڳيون هجن، چانورن جون ديڳيون خالي ٿي ويون. ايتري قدر پٺيان ڪو داڻو ئي نه بچيو، جو ڪڪڙ کڻي چڳي. ماڻهن کي آڱريون ڏندن ۾ اچي ويون. ماڻهن کي واهه واهه، واهه واهه، ابا تاڙيون وڄي ويون، هوڪرا ٿي ويا، هوڪرا ٿي ويا. ابا هاڻي ٻيو شرط جيڪو راڻيء جو، چوٻول راڻي جو ڪنهن پورو نه ڪيو، اڄ اهو ٻيو شرط به پورو ٿيو. هاڻي ٻه شرط پورا ٿيڻ کان پوء راڻي مرداڻي ويس ۾ سڌي محلات ۾ آئي، چوٻول راڻي جي محل ۾ آئي. آئي ڏسي ته چوٻول راڻي ويٺي آ کٽ تي. اچي ۽ چوٻول راڻي سان گڏ کٽ تي ويٺي. چوٻول راڻي هيسجي وئي. اڄ ڏينهن تائين ڪڏهن به هن جا هڪڙو شرط پورو ڪونه، هي اڄ ٻئي اڻ ٿيڻا شرط سمجهئين ته اڄ منهنجو ائين سمجهه ته هي منهنجا سڀ ماڻهو شرط پورا ڪندو، اڄ ڄڻ منهنجي ڀاڳ ڪا موٽ کاڌي آ، جيڪو ماڻهن سان پئي ٺڳيون ڪيم دنگ ٿي ويو. دل ۾ سوچيائين. هن چيس ته هاڻي ٻڌاء تنهنجا ٻيا ڪي شرط آهن؟ هجن جيڪي شرط هجن مون کي ٻڌاء. راڻي اتي هڪي ٻڪي ٿي وئي. هن کي چيائين ته هل ٺيڪ آ ڪا ڳالهه ڪانهي ڪا ڳالهه ڪانهي هاڻي ٻڌ پهريون ته منهنجو شرط هي ٿي سامهون هڪڙو دلو پيو هجيس ۽ هيئن ڏيکارينس جارو هجي سامهون جاري ۾ وري ڏيئو پيو هجي هن کي چيائين منهنجو پهريون شرط ته اهو ٿي ته هي دلو ۽ ڏيئو ڳالهائي ۽ ان کان پوء ٻيو شرط منهنجو اهو ٿي ته هي ويهاڻو جيڪو منهنجي کٽ تي پيو آهي، هي ويهاڻو ۽ منهنجي ڳچيء جو هار، اهي تنهنجي تعريف ڪن. هاڻي معنيٰ اڻ ٿيڻا شرط، اڻ ٿيڻا، پر اهو آهي ته هوء ان دور جي حساب سان سهڻي هئي، ماڻهن جو ڄڻ عقل ڪم ڪونه ڪندو هو. ماڻهو ته ها ته اسان کان ٿي ويندو، پر معنيٰ اڻ ٿيڻا شرط هن جا هوندا ها، جيڪو ڪير پورو ئي نه ڪري. هن هڪڙو پنهنجو ٺڳيء جو ٺاهه ٺاهيو. نه ڪير پورو ڪري سگهي، انهن جي مال ملڪيت مان کڻان، نه ڪير وري منهنجو شرط پورا ڪري سگهي. راڻي اٿي وري آئي پنهنجي تنبن ڏي. اتي اچي ديو ۽ جن سان هن صلاح ڪئي. ديو ۽ جن سان صلاح ڪئي ته هاڻي هن شرط ڏنو آهي، پر هاڻي شرط ڏنو اٿئين دلو ۽ ڏيئو، چئي ٿي ته اهي ٻئي ڳالهائن ۽ ٻيو شرط اهو آهي، ٻيو شرط اهو آهي ته هن وٽ ويهاڻو آهي ۽ ڳچيء ۾ هار اٿس، چئي ٿي اهي تنهنجي تعريف ڪن. هاڻي اهي ڪيئن ڳالهائيندا؟ ديو ۽ جن هن کي چيو ته تون پريشان نه ٿي. سٺو جو اسان کي وٺي آئين، ڏس اسان تنهنجي ڪم پيا اچون، تون پريشان نه ٿي. جن چيس ته هاڻي مان پهريون ڏيئي ۾ پوء دلي ۾ وڃي ويهندس. جن آ جن ته ڪنهن کي ڏسڻ ۾ ڪونه ايندو آهن. مان توسان ڳالهائيندس، مان توسان ڳالهائيندس. معنيٰ هن جو هڪڙو شرط پورو ٿيندو. پوء وري وڃي هار ۾ ويهندس، پوء وري ويهاڻي ۾ ويهندس. ۽ تون جيڪو ڳالهائيندينء، مان ان جو جواب ڏيندس. مان ڪنهن کي ڏسڻ ۾ ڪونه ايندس. هن جو شرط آ ته اهي ڳالهائين، سو اهي ڳالهائيندا. راڻي هنن سان پڪ پڪاڻي ڪري، راڻي هڪ هنن سان پڪ پڪاڻي ڪري وري موٽي آئي هن سان هن وٽ اچي هن سان گڏ ويٺي. هن کي چيائين بس تنهنجا اهي ئي شرط آهن نه؟ چيائين ها منهنجا اهي شرط آهن ته پهريون دلو ۽ ڏيئو ڳالهائين، ان کان پوء هار ۽ ويهاڻو اهي تنهنجي تعريف ڪن. راڻي چيو صحيح آهي مان مون کي تنهنجا شرط قبول آهن. چڱو هاڻي ڳالهائين؟ جي ها ڳالهائين. راڻي ائين ڏيئي ڏي نهاري چيائين ته او اڙي ڏيئا ته ڏيئي ۾ جن اندر ويٺو هو. جيڪو ڪنهن کي ڏسڻ ۾ نه پيو اچي، جن ڏسڻ ۾ به ڪنهن کي ڪونه ايندو آهي. اتان ڏيئي مان آواز آيو ته جي راڻي چوٻول راڻي جا مڙس، جي چوٻول راڻي جا مڙس. چوٻول راڻي جو ٻڌو ته انهي کي به هاڻي اهو هيو ته ڏيئو ڪڏهن ڪيئن ڳالهائيندو، ڏيئو ڪيئن ڳالهائيندو. هن جو ڏٺو ته ڏيئي مان آواز ٿو اچي، ڏيئي مان آواز ٿو اچي، سو هن کي لڳي ڪاوڙ، اٿي سو يڪدم چنبو هڻي ۽ کڻي ڏيئي کي چنبو جو هنئي ته ڏيئو ڪري پيو. ڏيئو ڀڄي پيو. ڏيئو ڀڄي پيو، چي، ماريا مان تنهنجي تو ۾ انهيء لاء تيل ۽ وٽيون وجهندي هيس ته تون منهنجو دشمن ٿين. هل. وري راڻيء دلي کي چيو، او دلا! دلي جواب ڏنو، جي چوٻول راڻي جا مڙس، جي چوٻول راڻي جا مڙس. چوٻول راڻي جو ڏٺو ته دلي مان آواز ٿو اچي، ڏاڍي ڪاوڙ لڳس، ڏاڍي ڪاوڙ لڳس، اٿي سو دلي کي لت هنئي. دلي کي جو لت هنئي ته دلو به ڀڄي پيو. چي، تو ۾ هن ڏينهن لاء مان پاڻي به ڀريو ته تون منهنجو دشمن ٿين. تون منهنجو دشمن ٿي. ابا تنهنجو هڪڙو شرط پورو ٿي ويو. اتي چوٻول راڻي ڏاڍي پريشان ٿي ته پڻا هي هي ته الائي ڇا آهي، ڪڏهن منهنجا هي شرط پورا ئي نه ٿيا، هي ته منهنجا شرط پورا ڪندو ٿو وڃي، معنيٰ هي ڪامياب ٿيندو. چيائين هاڻي تنهنجو ٻيو شرط؟ جي ها ٻيو شرط. ٻيو شرط اهو آهي ته ويهاڻو ۽ هار ڳالهائي. ها. اتي هن چيو، راڻيء چيو ته، او ويهاڻا! ويهاڻي مان آواز آيو، جي چوٻول راڻي جا مڙس راڻا، جي چوٻول راڻي جا مڙس راڻا. هي جو ويهاڻي مان آواز آيو، چوٻول راڻي ڪاوڙ ۾ ويهاڻي کي ائين کڻي ۽ هيٺ اڇلايو، هيٺ اڇلايو. ماريا بيقدر! ساري ڄمار مان تو تي مٿو رکيو، انهيء لاء ستس ته تون منهنجو دشمن ٿين. وري هن هيئن نهاري راڻيء ڏي، راڻيء جي ڳچيء ۾ هار پاتل هجي. چيائين، او اڙي هار! ته هار مان آواز آيو، چوٻول راڻي جا مڙس منٺار، جي چوٻول راڻي جا مڙس منٺار. چوٻول راڻي جو آواز ٻڌو ته ڪاوڙ مان ائين سٽ وڌائين هار کي، هار کي سٽ ائين هار کي هٿ وجهي ائين سٽي ڇني پئي، ڇني پئي ته راڻي هڪدم، هڪدم کڻي هٿ پڪڙيس. چيائين ته هاڻي نه ڇن، بس ڪاوڙ نه ڪر، جيڪو ٿيڻو هو سو ٿي ويو، جيڪو ٿيڻو هو سو ٿي ويو. هاڻي هار کي نه ڇن. هار کي نه ڇن، هاڻ تنهنجا شرط پورا ٿي ويئي، پنهنجي شڪست قبول ڪر. چوٻل راڻي هار مڃي. چيائين ته ها برابر، منهنجا جيڪي شرط هيا تو شرط قبول منهنجا تو شرط پورا ڪيا، هاڻي مان تنهنجي حوالي آهيان. ابا صبح جو سڄي شهر ۾ اها ڳالهه پکڙجي وئي. سڄي شهر ۾ ڳالهه پکڙجي وئي ته ابا ڪنهن ٻاهرين ملڪ مان ڪو شهزادو آيو آهي. اڄ ڏينهن تائين جيڪو ماڻهو شرط چوٻول راڻي جا پورا نه ڪري سگهيو، سو اڄ ان شهزادي چوٻول راڻي جا ٽوٽل شرط پورا ڪيا آهن ۽ چوٻول راڻي کي کٽيو اٿئي. چوٻول راڻي حاصل ڪئي اٿئي. هاڻي چوٻول راڻي جي ان سان شادي ٿيندي. هاڻ سائين شهر ۾ شادي جي تياري ٿيڻ لڳي. ٻوڙ پلاء جي هونگ لڳي پئي هجي. غريب غربو پيو کائي، دعائون ڪندا پيا وڃن. نيٺ هن جي شادي به ٿي. شادي به ٿي. هن کي مرداڻو ويس هيو. مرداڻو ويس هيو. شادي به ٿي وئي. شادي ٿي. شاديء واري رات راڻيء ڇا ڪيو جو چوٻول راڻيء سان پلنگ تي جنهن تي سمهن پيا، وچ تي هن تلوار رکي. وچ تي تلوار رکي ۽ سمهي پئي. چوٻول راڻي جو ڏٺو ته وچ ۾ تلوار پئي آ ته هن کان پڇيائين ته هي هيڏا ڪشالا ڪري ائين سمجهه ته پاڻ کي موت ۾ جي منهن ۾ وجهي تون هتي پهتو آن ۽ انهي کان پوء تو منهنجا شرط به جيڪي هيا اهي سڀ منهنجا شرط به تو پورا ڪيا ۽ هاڻي مان توسان شادي به ڪئي آ، پوء ڪهڙو سبب آ جو تون شاديء جي رات تلوار رکي وچ ۾ ستو پيو آن؟ ڇا سبب آ؟ آئين به خوشيء سان پوء تلوار ڇو رکي اٿئي؟ راڻي چيس ته منهنجي ماء باس باسي هئي ته جيستائين پنهنجي ملڪ نه موٽي اچين ته چوٻول راڻي سان سمهجان نه. سو هاڻي مان توسان شادي ڪئي آ، گڏ پلنگ تي سمهون ٿا، پر رکندس وچ تي تلوار، جيستائين پنهنجي ڳوٺ پهچون. مان پنهنجي منهنجي ماء جي باس باسيل آ. هاڻي جيستائين ڳوٺ نه پهچندس نه، تيسين مان توکي هٿ نه لائيندس. هن به سمجهو، ماڻهن جا ٿيندا آهن. جيئن منهنجا شرط هيا، هنن جي به ڪا ائين باس هجي. خير سان رات گذري. هاڻ سائين چوٻول راڻي ٿي وئي هن جي زال. هي ٿي ويس مڙس، محل جو مالڪ ٿي ويو. هاڻي هن کي اهو هيو، هاڻي هن کي پنهنجو مڙس ڳولڻو. هن اهو ئي سمجهيو ته جيئن هن هيڏا ڏکيا شرط رکيا آهن ته هن جو شرط ته ڪير ئي ڪو پورو ڪري ڪونه سگهندو. هاڻي هن کان ڳولا ڪيان ته منهنجو مڙس ڪاٿي آهي. پر ڪنهن اٽڪل سان. چوٻول راڻي هن کي ٻڌايو ته منهنجا ڪير به شرط قبول نه ڪندو هو، پوء انهن کي مان مال ملڪيت جيڪا هوندي هين اها به ضبط ڪندي هيس ۽ انهن کي قيد ڪري ڇڏيندي هيس. هن کي چيائين ته هاڻي مون کي قيد خانو جيڪو تنهنجو آهي ان جون مون کي ڪنجيون ڏي. مون کي قيد خاني جون ڪنجيون ڏي. هاڻي مالڪ مالڪ ٿي وئي. هوء به هاڻي هن جي اڳيان ته ڪونه پئي ڪڇي سگهي. هن کان ڪنجيون وٺي آئي اتي دروازو کولي. دروازو کولي ڪمرا جانورن سان ڀريا پيا هجن. جانورن سان ڪمرا ڀريا پيا هجن. جانورن سان ڪمرا ڀريا پيا هجن. اچي ڏس پر ڏٺائين ته هر جانور جي ڳچيء ۾ ڌاڳو ٻڌو پيو آهي. هر جانور جي ڳچيء ۾ ڌاڳو ٻڌو پيو آهي. هن جيئن ڳچيء مان ڪارا ڌاڳا اهي ٽوڙيا، جيئن ٽوڙيندي وڃي ته اهو جانور مان ڦري چنڊ جهڙو سهڻو منهن ملوڪ شهزادو ٿيندو وڃي. جنهن جانور جو ڌاڳو ٽوڙي ته جانور مان شهزادو ٿيندو وڃي. شهزادو ٿيندو وڃي. هن جيڪي جانور هيا، انهن سڀني جانورن جا ڌاڳا ٽوڙي، انهن کي پنهنجي اصلي صورت ۾ آڻي، انهن کي آزاد ڪيائين. چيائين، اڄ کان وٺي توهان آزاد آهيو. آزاد آهيو. خرچ پکو به انهن کي ڏنائين. پنهنجي ملڪ توهان وڃو. پنهنجي ملڪ وڃو، جيڪي توهان جو ملڪ آهي، توهان پنهنجي ملڪ وڃو. سڀني کي خرچ پکو ڏئي، پنهنجي ملڪ روانو ڪيو. پوء ڪنڊ ڪنڊ ڪري، هيڏي هوڏي هن گهڻو ڳوليو. پر هن کي پنهنجو مڙس ڪٿي به ڏسڻ ۾ نه آيو. جيڪي ڪمرا هيا اهي سڀ ڪمرا هن کول کولايا، سڀ ڪمرا هن کولايا، سڄي محل ۾ هيڏي هوڏي هن ڏٺو، پر هن کي پنهنجو مڙس نظر نه آيو. هن کي پنهنجو مڙس نظر نه آيو. هاڻي هن سان ڳالهه ڪيئن ڪري؟ نيٺ وري آئي چوٻول راڻي وٽ. ان کي چيائين ته هاڻي تون به مون سان گڏ هلندينء. تون به مون سان گڏ هلندينء، تنهن جي ڪري هاڻي بس جيڪو کاڌي پيتي، جيڪو ظلم ڪئي، هن بيگناهن ويچارن کي، هنن کي ڇڏ ته هنن جا مائٽ انتظار ۾ هوندا، ڪي هنن کي موهه سمجهي ۽ آسرو پليون ويٺا هوندا، ڪن کي اميد هوندي ته هنن کي ڇڏيم. هاڻي هتي جيڪي هيا اهي سڀ مان آزاد ڪيا آهن. اڃا ڪو سوچ ته ڪو اڃا ماڻهو بچيل آهي ته ڀلا انهي کي آزاد ڪيون. اڃا ڪو سوچ ته ڪو ماڻهو بچيل آهي. چوٻول راڻي چيس ته هڪڙو شهزادو اڃا آهي. باغ ۾ نار آ، ان نار ۾ جوٽيل آ، اهو نار پيو ٿو ڪاهي. راڻي اٿي آئي، ڏسي ته برابر جمڙو بادشاهه آ، جيڪو پيو ٿو نار ڪاهي، جيڪو روز پنهنجي زال ماريندو هو، نار پيو ٿو ڪاهي. نار پيو ٿو ڪاهي، ڏٺئين ته منهن مهانڊرا ئي هن جا مٽجي ويا، لٽا ڪپڙا مطلب صفا اصل ائين لڳو پيو هجي. پئي هن نار پاتو. هن ڏٺو. ڳالهائينس ڪونه. هن کي مرداڻو ويس هو. هن کي تصور ئي ڪونه هو ته ڪو منهنجي زال هتي ايندي. منهنجي زال هتي ايندي. هن ڏٺو سج لٿو. چوٻول راڻي جو باغ وارو جيڪو مالهي هيو، اهو آيو. انهي ڇا ڪيو جو جمڙي بادشاهه کي نار مان اچي ڇوڙيائين. سج لهڻ مهل نار مان ڇوڙي، جيئن ان کي نار مان ڇوڙيائين، ڇا ڪيائين جو ڌاڳو ڳچ ڌاڳو ڪارو ڌاڳو ڪڍيائين کيسي مان، اهو وڌائين هن جي ڳچيء ۾. جيئن هن جي ڳچيء ۾ وڌائين ته جمڙو بادشاهه ٿي ويو گهٽو. گهٽو ٿي ويو. اتي هڪڙي مني ٻڌل مني هجي، کوڙيل هجي، هن کي ڇا ڪيائين جو ان مني سان اٽڪائي ڇڏيائين. راڻي هي سڄو لقاء ڏسي پئي پنهنجي اکين سان. هاڻي آئي به انهي جي لاء هئي. هاڻي هن ڇا ڪيو جو اڳتي وڃي ۽ جمڙو بادشاهه جي ڳچيء مان هن اهو ڪارو ڌاڳو ڪارو ڌاڳو ٽوڙي. جيئن ڪارو ڌاڳو ٽوڙيائين ته جمڙو بادشاهه به ڏند ڪڍي ۽ هن جي سامهون ادب سان ٻانهون ٻڌي بيهي رهيو. ٻانهون ٻڌي بيهي رهيو. راڻي هن کي پاڻ سان گڏ وٺي آئي. راڻي هن کي پاڻ سان گڏ وٺي آئي چوٻول راڻي وٽ. چوٻول راڻي وٽ وٺي آيس. چيائين برابر هي هڪڙو بچيو هو. سو هاڻي هن کي مان وٺي آئي آهيان. پر هاڻي هيئن ٿا ڪيون. هن ويچاري کي کڻي ٿا نوڪر ڪري رکون. هي غريب به ڇا ياد ڪندو. هونء جو بڻا سڄو ڏينهن پيو نار ۾ وهي، نار ۾ وهي. ڀلا هاڻي هن کي پاڻ سان گڏ ٿا پنهنجو نوڪر ڪري ٿا رکون. چوٻر راڻي چيس ته تون مالڪ آن، تنهنجي مرضي آ. جمڙي بادشاهه کي هن پنهنجو خاص نوڪر ڪيو. هي وري به خوش پيو ٿئي ته ڀلا نار کان ته وري به جند ڇٽي. نار کان ته وري به جند ڇٽي. هي جو سڄو ڏينهن پيو نار ۾ وهان، ڀلا جانورن وانگر، هاڻي ڀلا اها تڪليف ته ڪانه ٿيندي. هي ڏاڍو خوش ٿيو. نيٺ ڪجهه ڏينهن گذريا. اتي راڻيء چوٻول راڻي کي چيو ته هاڻي پنهنجي ملڪ هلو. تيار تيار ٿي ته پنهنجي ملڪ هلو. چوٻول راڻي چيس ته مان تنهنجي هاڻي پويان آهيان، مان تنهنجي ملڪ آهيان، جيئن حڪم ڪندي جيئن حڪم ڪندي ته مان تنهنجي پويان آهيان. انهن تياري ڪئي. ڏينهن ٻن کان پوء راڻي پنهنجو لا لشڪر جمڙو بادشاهه هاڻي نوڪر هجيس جمڙي بادشاهه کي ساڻ ڪري اٿي پنهنجي ملڪ ڏي هليا. هي هليا مند هئي سياري جي، سيء به اهڙا هجن، تيز ٿڌ سيء پارا به جيئن چئبا آهن اهڙا سيء هجن، سيء به هجي گهڻو، سيء به هجي گهڻو، سو هنن اچي هڪڙي هنڌ تنبو هنيا، تنبو هنيا، تنبو هنين، جمڙو بادشاهه هجي هن جو نوڪر، هاڻي اهو هن سان گڏ بيٺو هجي، هاڻي هي راڻي به ويڙهيل، چوٻول راڻي به ويڙهيل، هي سيء ۾ سڄو پيو ڏڪي، هي سيء ۾ هن کي سيء سيء پيو ٿئي، سيء ۾ سڄو پيو ڏڪي. راڻي ڇا ڪيو جو اٿي سو اندران وڃي پنهنجو هڪڙي جتي کڻي آئي. پنهنجي جتي کڻي آئي. جتي کڻي جمڙي بادشاهه ڏٺئي ته جمڙو بادشاهه سڄو ائين ڏڪي ٿو پئي. جمڙي بادشاهه کي چئين ته ڇا ٿو چئي؟ چئين مون کي سيء ٿو ٿئي. جمڙي بادشاهه کي چئين ته اچي هي وٺ، هي ڪنن سان ٻڌ. ٻي ڪا اهڙي شيء ڪانهي جو مان توکي ڏيان، ڀلا هي ٻڌ، ڪنن سان ٻڌ ته ڪجهه سيء جو بچاء ٿيندي، نه ته سيء ساڙي ڇڏيندي. هاڻ سائين هن مهل ته جمڙو بادشاهه نه هو نه. هن مهل ته هيو ائين خسيس نوڪر، سو به وري هاڻي هيء مالڪياڻي، مالڪياڻي جو حڪم هاڻي انهيء کي جواب ته ڏئي نه پيو سگهي ۽ وڏي ڳالهه ته سيء به هن کي ڏاڍو تنگ ڪيو هو. هونء ته سائين دوگران بادشاهه هو، پر هن مهل ته هنن جو نوڪر هو، سو ڇا ڪري؟ نيٺ هن ڇا ڪيو جو جتي وٺي کڻي هن ڪنن کي ٻڌي، هڪڙو پادر هيڏانهن، هڪڙو پادر هيڏانهن، ڌاڳو کڻي ۽ اها جتي پنهنجي ڪنن سان ٻڌي. جتي ٻڌي ڪنن سان. او جيڪو هن کوهه تي پنهنجي ڀيڻ کي چيو ته اهڙي ڪا لڳي ڪانهيس نه ته ڪنن سان پادر ٻڌائي. هن کان ته اهي پنهنجا ظلم، شوق، شڪار اهي سڀ ويا وسري. هن کي اها خواب خيال ئي ڪونه هجي. نيٺ سائين پنڌ ڪندا ڪندا اچي پنهنجي بادشاهي ۾ پهتا. جنهن مهل پنهنجي بادشاهي ۾ پهتا جمڙي بادشاهه جي بادشاهي شهر جي ويجهو پهتا. اتي هنن منزل لهي پيا. اتي لٿا، سامان سڙو لاٿن، ابا رات اتي، سڀاڻي هلنداسين. هاڻي راڻي ڇا ڪيو جو جمڙي بادشاهه کي سڏ ڪيو. جمڙي بادشاهه کي چيائين هيڏي آ، هن کي ائين پاسي تي وٺي وئي. هن کي پاسي تي وٺي وئي. هن کي چيائين ته مون کي هن چوٻول راڻيء جي به ضرورت ناهي، هن مال ملڪيت جي به ضرورت ناهي. تون غريب آن الائي ڇو مون کي توتي ائين ڪهل ٿي اچي، رحم ٿو اچي. سو مون کي الله جو ڏنو گهڻو ڪجهه آهي. هاڻي جيڪڏهن تون نه مون کي پنهنجي سٿر تي هيء مهر هڻندين ته هيء چوٻول راڻي، هي جيڪو مال ملڪيت آندي اٿم، آندو اٿم، اهو سڀ توکي ڏيان. پنهنجون ڪهڙيون ڳالهيون، جتان جا آهيون، اسان اوڏانهن هليا وينداسين، مون کي گهڻو ڪجهه آ، هي مان توکي توکي ٿو ڏيان. جمڙي بادشاهه کي سائين ڇا ٻيو ڇا گهرجي؟ ڏٺائين ته ملڪ به ويجهو اچي پهتو آ. پهريون ته اها پئي ٿيس ته پنهنجي ملڪ ۾ ڪيئن ويندس، ماڻهو ڏسندا ته مون تي کلندا. هاڻي ته چيائين ته ڀلا پنهنجو ملڪ به ويجهو آيو آ، چوٻول راڻي به ٿي ملي، هيڏي ملڪيت به ٿي ملي ۽ ڪهڻو ڇا آهي، رڳو سٿر تي مهر هڻي. هن کي چيائين ته دنيا جهان جا شهزادا، انڌو گهري الله کان هڪڙي اک، تون ته ٿو مون کي ٻئي ڏين. باقي بندي کي ڇا گهرجي؟ تون هڪڙي ڇا جيتريون وڻئي مهرون هڻ، مون کي تنهنجو شرط قبول آهي. راڻي ڇا ڪيو جو منڊيء جي ٽڪ جيڪا هجي اها گرم ڪري بادشاهه جي سٿر تي هنئي. بادشاهه جي سٿر تي هن کي چيائين ته هاڻي مان ڪنهن نه ڪنهن بهاني سان هتان نڪران ٿو. هاڻي چوٻول راڻي جو مالڪ به تون، هن مال ملڪيت، هن سڄي قافلي جو مالڪ به تون. راڻي ڪنهن بهاني سان اتان قافلي کي اتي ڇڏي چپ چاپ وڃي پنهنجي محل ۾ پهتي. محل ۾ اتي ساڳو مياڻو ويس ڪري اتي وڃي محل ۾ پهتي. هاڻ سين جمڙي بادشاهه کي پڪ ٿي ته چوٻول راڻي به منهنجي آ، مال ملڪيت منهنجو آ. مال سو هاڻي نئين سر ڦونڊجي شينهن ٿي پيو. شينهن ٿي پيو، سڄو لاء لشڪر جيڪو هجي اهو چوٻول راڻي سميت اچي پنهنجي شهر ۾ داخل ٿيو. شهر ۾ داخل ٿيو. شهر ۾ داخل ٿيو با بادشاهه چوٻول راڻي پرڻجي آيو. امير وزير خوش آمديا اهي مبارڪون پيا ڏين. آيو پهتو محل ۾. محل ۾ پهتو پر هن سان جيڪا هن سفر ۾ حالتون ٿيون هيون فورن ڦريس وري چوٻول راڻي وٽ آيو اتي وري جيڪو هن مثال ڏينهن رات پئي نار ۾ جٽيو وري جانور پئي ٿيو وري جيڪو رستي ۾ آيو جيڪو هنن جو نوڪر ٿيو ڪنن سان پادر ٻڌس معنيٰ هن سان جيڪي جٺيون ٿيون اها سڄي ڪاوڙ هن کي پنهنجي ان زال تي هئي جنهن زال هن کي طعنو ڏنو. سو جيئن ئي محلات ۾ پهتو، ترار ڪڍي. ترار ڪڍي سڌو آيو راڻيء وٽ. راڻيء وٽ ائين تلوار ڪڍي ۽ هن جي مٿان جيئن تلوار اڀي ڪئي ته راڻي چيس ته ڇا ٿو ڪرين؟ بادشاهه چيس ته تو مون کي طعنو ڏنو هو چوٻول راڻي جو. ته مڙس تڏهن مڃينديسانء جڏهن چوٻول راڻي سان پرڻبين، سو مان چوٻول راڻي پرڻجي آيو آهيان. هاڻي شرط پورو ڪيم، هاڻي توکي مان ماريان ٿو. راڻي چيس ته ميان مون کي ڀلي مار، پر ڪجهه ٿورو ته مون کي ٿوري ٽائيم ته مون کي مهلت ڏي ته مان به ته اها چوٻول راڻي ڏسان. جيڪا چوٻول راڻي تون پرڻجي آيو آن ته مان به ته پنهنجي اکين سان ڏسان ڪين هڻي ٿو ڪوڙ. چيائين ها هل ڏس. راڻي اٿي، راڻي اٿي آئي، چوٻول راڻي ويٺي هجي. چوٻول راڻي ويٺي هجي، هيء اچي چوٻول راڻي سان ويٺي. چوٻول راڻي سان ويٺي، بادشاهه کي چيائين مون کي پنج منٽ رڳو هن سان ڳالهائڻ ڏي، پوء ڀلي تون مون کي مار. هن چوٻول راڻي سان سڄي ڳالهه ڪئي. پنهنجي سڄي ڳالهه ٻڌائينس ته ڪيئن مان مرداڻو ويس ڪري ۽ تو وٽ آئي هيس، ڪيئن تنهنجا هي شرط قبول ڪيم. سڄو پار پتا، سڄيون نشانيون ڏئي ۽ ڪيئن مان توکي وري قافلي مان ڇڏي هن جي حوالي ڪري ۽ مان ڪيئن آيس ۽ اهو ڇو ڪيو هوم جو هي بادشاهه جيڪو هيو، هي بادشاهه ائين ڪندو هو، روز شادي ڪري پنهنجون زالون ماريندو هو. انهيء جي ڪري مان هي گفتو ڪيو هو ته ڪا مائي لڳي ڪانهيس نه ته ڪنن سان پادر ٻڌائيس، سو مان اهو پنهنجو شرط به پورو ڪيو. مان اهو پنهنجو شرط به پورو ڪيو. هاڻي بادشاهه کي خبر نه آهي، بادشاهه انهي پنهنجي ساڳي ڳالهه تي اچي ۽ مون کي مارڻ جي لاء آيو آهي. چوٻول راڻي جو هن جي ڳالهه ٻڌي، چوٻول راڻي اٿي آئي بادشاهه وٽ. بادشاهه وٽ بادشاهه کي اچي سڄي ڳالهه منهن ۾ ورائي هنئي. بادشاهه کي اچي چيائين ته برابر تون مڙس به ماين جي لاء آهين. تون مڙس به ماين جي لاء آهين. تنهنجو حال ته هي هيو. هي چئي پيو ته اهو وري ڪيئن؟ هن منڊي ڪڍي ڏيکاري. چيائين اچي هيء منڊي آ نه جنهن جو نشان تنهنجي سٿر تي آ ۽ هيء منڊي تنهنجي انهي راڻيء جي آ جنهن توکي منهنجي ٻانهن به ڏني. توکان ته اها وڌيڪ پهلوان ٿي نه. تون ته اتي مون وٽ ٿين قيد. منهنجا شرط ته پورا ڪيا انهي ۽ منهنجي ٻانهن به توکي انهي ڏني ۽ وڏي ڳالهه ته توکي به منهنجي قيد مان نه ته يا عمر اتي پيو هجين ها، ڪنهن کي ڳوليو به ڪونه لڀين ها، توکي به منهنجي قيد مان به انهي آزاد ڪرايو. هاڻي وري انهي جي لاء تون مڙس ماڻهو ٿي، هاڻي وري تون ان کي مارڻ جي لاء تيار ٿيو آهين. بادشاهه کي سڀ ڳالهيون جيئن جو هن اهي منهن ۾ ڳالهيون هيس، بادشاهه کي سڀ ڳالهيون ياد آيون. سڀ ڳالهيون ياد آيس. بادشاهه ڏاڍو لڄي ٿيو. بادشاهه ڏاڍو لڄي ٿيو. ڊوڙي وڃي راڻيء جي پيرن تي ڪريو. راڻي جي پيرن تي ڪريو چيائين ته مان توبهه ڪئي. هاڻي مون کي خوار نه ڪر. برابر تون ته هاڻي خواري ڪندينء نه ته مان اتي وڃي قيدي ٿيس، ڪيئن ڪنن ۾ پادر ٻڌم، ڪيئن ٿيو ٿيو يا مان چوٻول راڻي کي مان پاڻ ته ڪونه جيڪو آ ته حاصل ڪري سگهيس. حاصل ته ان کي تو ڪيو. تو مون کي ان جي ٻانهن ڏني آ. سو هاڻي مون کي خوار نه ڪر. هي جيڪو منهنجو هڪڙو ڀرم رهيل آ، اهو منهنجو ڀرم ڀڃ نه. مون کي خوار نه ڪر. مان توبهه ڪئي، مون کي خوار نه ڪر. راڻي کلي چيس ته بادشاهه سلامت ڪنن کي پادر ٻڌو، ٻڌو، ڪجهه سيء کان بچاء ٿيو؟ هن جو اهو چيس ته بادشاهه اڃا ڦڪو ٿيو. اهو گفتو ياد آيس ته هن ئي زال مون کي چئلينج ڏنو هو ته لڪا لڳي ناهيس نه ته ڪنن سان پادر ٻڌائيس. برابر هن مون کي ڪنن سان پادر ٻڌايا. اهو کوهه واري ڳالهه ياد آيس. اها جو ڳالهه ياد آيس ته بادشاهه اڃا ڪنڌ هيٺ ڪري ويهي رهيو ۽ راڻي کي مارڻ جو خيال لاهي راڻي کي چيائين ته بس مان اڄ کان وٺي برابر مان غلط هيس اڄ کان وٺي هاڻي مان شادي به ڪونه ڪندس هاڻي مان ٻي شادي به ڪونه ڪندس ۽ اهو جيڪو ظلم پئي ڪيم مان ان کان توبه تائب توبه تائب ٿي ويم بادشاهه اهو پنهنجو ظلم واري رسم ڇڏي پوء پنهنجي ٻنهي راڻين سان گڏ ڏاڍي مان شان سان زندگيء جا ڏينهن جيڪي باقي هيس اهي حياتي جا ڏينهن باقي گذارڻ لڳو.